توهان ڀلا چشمو هن عمر ۾ ڇو هنيو آهي مون کي اهو ٻڌايو. سبحان الله. توهان جهڙن کي ڏسي اسان جي دل شرمائي ٿي وڃي. سبحان الله. ته هيء به نئين جنريشن آ. ڇو اسان ۾ ڪس آ ڇا ڪا؟ نه ڪس ته ڪانهي ڪا. پوء باقي. ڪٽ لڳي وئي اٿو. پوء ان ڪٽ کي ڪيئن لاهيون؟ اڳي پتل پالش ملندي هئي هاڻي نٿي نظر اچي. واه واه واه. ۽ ماستريء مان به رٽائر ٿياسي. خوبصورت هاڻي به توهان به گهڻا آهيو. واه جي. ڪجهه ته تعريف ڪر نه. سبحان الله سبحان الله. ڪجهه اکين جا انڌا ڪجهه عقل جا انڌا. واه واه اکين جي هاڻي ڳالهه اسان نه ڇا ڪر. ٿا چئي سگهون. اکين جي ڳالهه نه ڪر مان آهيان اکين جو گهايل. هاء هاء. اکين جي ڳالهه نه ڪر مان آهيان اکين جو گهايل مون کان وڌيڪ نه نظرن کي ڪو سڃاڻيندو حسن جي ڄار ۾ ڦاسي اسان وڃائي دل نظر جي تير جو زخمي هي درد ڄاڻيندو. هاء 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 هاء. هاڻي هيڏانهن به ٻڌ هيڏانهن به ٻڌ. واه واه پر اسان هڪ پير تي بيٺا آهيون. واه واه واه. تون سو شعر ٻڌاء اسان هڪ برج تي آهيون. واه واه. دل جو دلبر هڪڙو گهڻا تان نه ڪجان. الله رب ڌڻي. دل جو دلبر هڪڙو گهڻا تان نه ڪجان. منهنجي لاء ٿا چئو يا شعر آ؟ مون ڪليئر ڪيو. اي اڳي وقت جي ڳالهه آ هاڻي تون دير سان پيدا ٿئين هاڻي منهنجو ها جي. دل جو دلبر هڪڙو گهڻا تان نه ڪجان. واه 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 واه. دل به ڏجي ڪنهن هڪ کي توڙي سو پيا تو جهڙا سڌون ڪن. سبحان الله. اهي چلولا چئجن جي در در لائن دوستي اسان دل وڃائي ويٺا آهيون هاڻي تنهنجي شعرن جو ڇا اثر ٿيندو. پنهنجي دل آ هڪ ساڻ. پنهنجي دل آ هڪ ساڻ، ٻئي ڏي ڏسون به نه پاڻ. پنهنجي دل آ هڪ ساڻ. ۽ ماڻهو ته ڪندا آهن ٻه ٽي ٻه ٽي يار، هردم هوندي تن سهڻن جي پچار، پر پنهنجي دل آ هڪ ساڻ، ٻئي ڏي ڏسون به نه پاڻ. واه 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 واه. محبوب سان انڪار ته ڪبو ئي ڪونهي. نه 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 نه. تون سور ڏي سهڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون حڪم ڪر روئڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون کلاء مان کلڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون مار مان مرڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون هٿ ڏي هلڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون پيار ڏي وٺڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون هيٺ چئو ويهڻ کان انڪار ڪيان ته ڏوهي، تون پير ڏي چمڻ کان انڪار ڪيان ته ڏوهي. مون کي خبر ڇو ته هي. محبوب سان انڪار ڪبو ئي ڪونهي ۽ ائين پيارا پيار ڪبو ئي ڪونهي. مون کي خبر آهي ننڍي کان وٺي سکڻو آهيان. استاد بخاري چئي ٿو منهنجي دل سڪڻي منهنجي اک سڪڻي مون کي سڪڻو سڪڻو ڪوٺ مٺا. ڪوٺ مٺا. ها منهنجي دل سڪڻي منهنجي اک سڪڻي مون کي سڪڻو سڪڻو ڪوٺ مٺا آهي جاني منهنجي هيء اک سڪڻي مون کي سڪڻو سڪڻو ڪوٺ مٺا. هاء ڙي هاء. سو سڪڻ سان ئي ته ٿيندو آهي نه سڌون ڪرڻ سان ئي ته ٿيندو آهي. سڪ تي عرض آهي. جي سائين. سڪ ته مڙئي سڪ، پر سڪ نسورو سور. واه واه واه. اهو به نسورو ڪوڙ جو سڪ لڳي ۽ سڄڻ نه اچي. اچي وياسي هاڻي نيت ٿي پنهنجي پر منهن ڪر. چنڊ کي ڪڪرن لڪايو رات جي پوئين پهر. هاڻي اهو مون کي ان تي ٿو لڳي پيو ته جيڪو پهريون حليو هئي. نه هي سڪ جو آهي. وري هاڻي جيڪو هي حليو ڪيو ٿي ته چنڊ کي لڪايو ٿي ڪڪرن ۾، سو خدائي پڇندي تو حسن کي هروڀرو لڪايو آ. هي سڪ تي توهان جي لاء اٿو. چنڊ کي ڪڪرن لڪايو رات جي پوئين پهر، مون کي تنهنجي سڪ ستايو رات جي پوئين پهر ۽ اوچتو سيني اندر وڄندو رهيو دل جو گهڙيال. چپڪيو چپڪيو اوچتو سيني اندر وڄندو رهيو دل جو گهڙيال. تون اچين ٿي دل ٻڌايو رات جي پوئين پهر. واه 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 ڀڃي ڇڏي آپا کي ڀڃي ڇڏي آپا توهان کي. ڳالهه ئي نه پڇ بس وقت ويو هليو ٻڌي هاڻي ڇا ٿئي ٻڌي نه ته هڪڙي نپوڙ ۾ پاسريون چٽ ڪرن.